بیا نوکیں راہے شوہاز کنیں۔ مریم سلیمان۔ 16می بہر۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ چوناہا والا والاہا اے آئی ءِ سیمی سہب ات، بلے اولی سہب کہ روچ ءِ تنکیں برانز لوگ ءِ تہا پترگ ءُ لوگ ءَ رژنا کنان اتنت، اے روچ ءَ آزمان ساپ ات ءُ سرجمیں ہلک روچ ءَ رژنا کتگ ات۔ اے ہمے روچ ات کہ آہاں پدا ریاست اوریگن ءِ کسانکیں شہر کوکیل ءَ واتر بیئگی ات۔ سہب ءِ سرا دراہ چن ءُ لانچ کنان اتنت، داں یک کلاکے ءِ تہا دراہ تیار بیتنت۔ درآہگ ءَ ساری آ چاران ات ہما درچک ءَ کہ آئی ءِ چیرا نندان آئی ءَ وتی رودپتر ءِ تہا والا والا ءِ یات نبشتہ کتگ اتنت ءُ ہما پدیانکاں کہ ہمانی سرا نندان گوں آ پیر سالاں گوستگیں شپ ءَ آئی ءَ ہبر کتگ ات۔ آہانی روگ ءِ ہال ءَ گوشئے آ پیرزال بے تاہیر کتگ ات۔ اے گپ ءِ گواہی ءَ آئی ءِ چمانی ارس شری ءِ سرا دئیگ ءَ اتنت۔ منال ءَ مارت کہ ہر ہما گپ کہ بنی آدم چہ وتی چاگرد ءَ اشکنت، الم نہ انت کہ آ راست بہ بیت۔ تاں ہما وہد ءَ مردم وت چیزے چم ءَ وت مہ گندیت یا مہ ماریت، آ باور ہم نہ کنت۔ چد ءُ پیسر آئی ءَ ہمے گپ ءِ سرا باور کتگ کہ آئی ءَ وتی چاگرد ءَ اشکتگ۔ آ ہمیش ات کہ مغرب ءَ مہر ءِ پیمیں جذبات نیست، کہول ءِ ارزشت نیست، کس کسیگی نہ انت، بلے آئی ءِ تجربگ دگہ گپ جنگ ءَ اتنت۔ اودا مردم چہ یکے دومی ءَ دیر اتنت، بلے انگت نزیک۔ زمینی فاصلہ الم است ات، بلے دل نزیک اتنت۔ آئی ءَ وتی مہمانداریں بلک ءِ ارس دیستنت، چو کہ یک بلوچیں ماتے ءِ ارس شلنت، وہدے آئی ءِ چک چہ آئی ءَ سدیت۔ پہک ہمے پیما آئی ءِ ارس چو نداروکیں ہورے ءَ شلان اتنت۔ آئی ءَ پدا لیکت کہ بنی آدم اگاں دنیا ءِ کجام ہم کنڈے ءَ بہ بیت، آئی ءِ زبان جتا بیت، آئی ءِ دودمان دگر بنت، آئی ءِ فکر ءُ سسا جتا بنت، بلے آئی ءِ تہا مہر ءِ مارشت یک حساب ءَ بیت۔ یک انچیں مارشتے کہ چو زمزیل ءِ پیما انسان ءَ گوں انسان ءَ ہمگرنچ کنت۔ آ نوکی مارگ ءَ ات کہ مہر ءُ دوستی، کینگ ءُ دژمنی، کندگ ءُ گل بیگ، گریوگ ءُ پشومانی درائیں انسانانی تہا یک حساب انت۔ بنی آدم ءِ پوست دگہ رنگ بیت کنت، بلے ہدا ءَ آئی ءِ مارشت یک پیم ءَ جوڑ کتگ انت۔ اے اولی بر ات کہ آ وت گوشگ ءَ ات، ستر بگوشیں کہ ما جتا ایں، بلے پدا ہم مئے تہا اینچو تپاوت نیست۔ گوستگیں روچ ءِ دیریں سفر ءَ رند یک برے پدا کوکیل شہر ءَ مہمانداریں کہول ءِ لوگ ءِ وتی کمرہ ءِ دریگ ءِ دپا نشتگ ءُ جیڑان وتی رودپتر ءِ تہا چیزے نبیسگ ءَ ات۔ ہما انت کہ من ترا وتی ہمراہ کتگ، منی رودپتر، من کدی تہنا نہ بیتگاں۔ بچار، وہد گوزان انت۔ منی زند ءِ لہتیں مقصد چو ناسرجمیں آزمانکانی پیما امباز انت کہ انگت گڈسرا نہ رستگ انت یا وہ کلائمکس ءَ رستگ ءُ اوشتاتگ انت یا انگت ہودا ہم نہ رستگ انت۔ پدا لہتیں یک پہ یک ءَ سرجم بیان انت ءُ ہمیش انت کہ منا پہ وتی زند ءَ دگہ واب گندگ ءِ سکین ءَ دئینت۔ مرچی ہمیشانی تہا دگہ یکے ءِ سرجم بئیگ ءِ ہال ءَ ترا دیاں۔ اے سال ءِ سجہیناں چہ مستریں موہ CW بزاں سیوک ایجوکیشن ویک ءِ بہر جوڑ بیگ ءِ نمدی مرچی منی دست ءَ انت۔ تو زان ئے ادا چے نبشتہ انت؟ ادا نبشتگ انت کہ منی نبشتانک ہما سدینانی تہا ہوار انت کہ 700 نودربراں نبشتہ کتگ ءُ داتگ اتنت ءُ درچنگ بیتگ ءُ پاکستان ءَ چہ آیوکیں 108 نودربر ءِ تہا تہنا پنچ درچنگ بیتگ۔ باریں اے ہپتگ ءِ تہا زند منا دگہ چے پیش داریت، بلے من سدکاں، من زاناں ءُ منا امیت انت اے پہ من زانت ءُ شوہاز ءِ دگہ یک توجیلے بیت۔ نی منا ودار انت ہما وہد ءِ کہ اے ہپتگ بندات بیت۔ پدا دیوار ءِ سرا درتکگیں کلینڈر ءَ چاران ءَ گوشان بیت، بلے انگت پروری ءَ باز روچ لوٹیت۔ آ پاد اتک ءُ ہمے روچ ءَ کہ آئی ءَ واشنگٹن ڈی سی ءَ سپر کنگی ات، ہما روچ ءِ سرا قلم ءَ گوں نشانے جت۔ آ پدا نشت ءُ رودپتری دستا کت ءُ کلینڈر ءِ تہا پیسرگیں ماہانی نیمگ ءَ چمی شانک داتنت ءُ پدا نبشتہ ئے کت، وہد کدی نہ اوشتیت۔ انچو پیسرا وہد گوستگ، اے روچ ہم گوزنت ءُ ہما روچ کیت کہ من 7 ماہ ءَ رند پدا واشنگٹن ڈی سی ءَ سپر بکناں۔ آئی ءِ قلم اوشتات۔ آ ترانگاں کپت وتی پیسریگیں سفر ءَ۔ یات کت ئے کہ 7 ماہ ساری وہدے کہ آ سین فرانسسکو بالی پٹ ءَ سر بیتگ ات، گڑا آ چون وتا گار ءُ بیگواہ مارگ ءَ ات۔ چہ پیما پہ آئی ءَ دیما روگ گران ات۔ پدا مارت ئے کہ اولی تجربت اگاں درستاں چہ وشتریں، گڑا چہ درستاں گرانتریں۔ روچ در اتکگ ات، بلے سہب ءِ سارتیں منا چو گوریچ ءِ پیما کشگ ءُ درچکانی ہشک ءُ الگدار رنگیں تاکاں ریچان ات۔ اے ہمے روچ ات کہ آئی ءَ پہ امریکی بنجاہی شہر ءَ رہادگ بیگ ءَ ات۔ مہمانداریں کہول ءِ لوگ ءِ دیم ءِ روتاپ ءَ اوشتان آ دیراں برف بستگیں کوہاں چاران ات کہ روچ ءِ رژنا گوں ترپان چو تلاہ ءِ پیما درپشان اتنت۔ آ چماں نزاران ہمے کوہانی رژن، برزی ءُ بے دروریں ڈولداری ءَ چاران ات ءُ مارتی کہ وہدے چیزے مزن رژنا بیت، آئی ءَ کدی کسے ءِ منت ءِ ضرورت نہ بیت، بلکیں یک بے سمائیں کیفیتے وت بنی آدم ءِ چماں ہما رژن ءُ مزنی ءِ نیمگ ءَ بارت۔ آ انگت ہما جاہ ءَ اوشتاتگ ات، بلے نی آئی ءِ ہیال واشنگٹن ڈی سی ءِ نیمگ ءَ سپر کنان اتنت۔ آئی ءَ تاں 7 ماہ ءَ ہرچی کہ امریکی راجدپتر یا سرکار ءِ بارہ ءَ ونتگ یا اشکتگ ات، آ سرجمیں گپانی تہا 70 درسد ءَ گوں واشنگٹن ڈی سی ءَ سیادی داشتگ ات۔ امریکہ یک کنفیڈریشنے الم، بلے اے چیز ہم پراموش کنگی نہ انت کہ اے یک فیڈرل سرکارے۔ ادا ہم چو اسلام آباد ءِ پیما سپریم کورٹ یا وزیرانی بنجاہ اد ءِ بنجاہی شہر انت۔ بگندے من مدام واشنگٹن ڈی سی ءَ یک کتابے زاناں، یک انچیں کتابے کہ ہمیشی وانگ ءَ بنی آدم ءِ نوکیں ڈیھ ءِ راجدپتر، سرکار، دودمان، رسانکدر، ٹیکنالوجی ءُ دگہ دگہ بازیں تکاں پہ جوانی زانت کنت۔ آ وتا گوں ہم تران ات۔ آئی ءَ زانتگ ات کہ زند یک برے پدا آئی ءَ را ہما کتابی دنیا ءَ برگ ءَ ات کہ ہمودا چہ کہ آئی ءِ شوہاز ءِ بندات بیتگ ات۔ آئی ءَ چو ہم زانتگ ات کہ نی آ تہنا یک نودربرے ءِ حساب ءَ اودا نہ روگ ءَ انت، بلکیں یک راجی جہگیرے ءِ بستار ءَ۔ اے مزنیں کار ءَ چہ پیم ءَ کنگی انت؟ ایشی بابت ءَ وت ہچ نہ زانگ ءَ ات۔ اے چیز پدا آئی ءَ وہد ءِ اوست ءَ یلہ داتگ انت ءُ جیڑت ئے کہ وہد الم آئی ءَ راہے وڑ ءُ پیمے سوج ءَ دنت۔ ہمے دمان ءَ آئی ءِ مہمانداریں مات ہم آئی ءِ کرا لوگ ءَ ڈن اتک ءُ وتی دست ءِ گڑیال ءَ چاران آئی ءَ را گوشت ئے، منی ہیال ءَ نی درآیگ ءِ وہد انت۔ ہئو۔ آئی ءَ دلجم کنوکیں توارے ءَ گوشت ءُ زیت چہ لوگ ءَ وتی پیتی آورت ءُ مہمانداریں مات ءِ ہمراہی ءَ در اتک پہ نارتھ بینڈ بالی پٹ ءَ کہ چہ کوکیل شہر ءَ گاڑی ءِ پاداں 30 ءَ 40 منٹ ءِ راہ ات۔ تو زانے انوں فروری ءَ اودا موسم چہ اوریگن ءَ گیشتر سارت بیت۔ ونٹر لیک ءَ چہ گوزان مہمانداریں مات ءَ گوشت۔ ہبر ءَ دیما بران منال ءَ درائینت، ہئو، مسز جیکلن ءَ ہم انچو گوشتگ۔ شریں، باریں تئی کمیونٹی سروس ءِ چنچو کلاک سرجم بیتگ؟ کیری گوشگ ءَ ات کہ مارچ ءِ ماہ ءَ درائیں نودربراں وتی فارماں روان بدینت۔ منی 100 کلاک وَ سرجم انت ءُ بلکہ انگت دگہ گیشیں 15 کلاک ہم است۔ وہدے کہ من چہ سوک ایجوکیشن ویک ءَ کاہاں، گڑا من پشکپتگیں کاراں دیما براں۔ آ راہ ءَ گپ کنان بیتنت، بالی پٹ ءَ سر بیگ ءَ گوں مہمانداریں مات ءَ یلہ دات ءُ وت پدا لوگ ءِ نیمگ ءَ شت۔ 7 ماہ ءَ رند آ پدا ہما جاہ ءَ سر بیتگ ات، ہمدا چہ کہ سال ءِ بندات بیتگ ات۔ نی آ تہنا ات، کس آئی ءِ ہمراہ نہ ات، بلے ترس، ایوکی یا کہ بیگواہی ءِ مارشت کمے ہم آئی ءِ دیم ءَ نہ گوایت۔ وہد ءِ ہمے بہر ءَ وتی زند ءِ وشتریں بہر لیکگ ءَ ات، بلے نی آ نوکیں جاہ ءُ زند ءِ نوکیں وڑ آئی ءَ دوست بیگ ءَ ات۔ یا ہمے گپ ءَ نی آ سرپد ات کہ بنی آدم دائم مردمانی ہمراہ نہ بیت۔ پمیشکا آئی ءَ را کدی کدی ایوکی ءَ گوں ہم دوستی کنگ لوٹیت۔ یا ہمے گپ کہ آ سپر ءُ شوہاز ءُ آ وہد ءَ را زند ءِ وشتریں وہد منگ آئی ءِ جہدانی برورد انت، بلکیں آ ہمے گپ ءَ مارگ ءَ ات، کئے زانت کہ آ پرچا نی چو دلجمی ءَ دیما روان ات۔ بلے آ دیما جنزان ات ءُ روان ات، چو درچک ءِ ٹال ءَ چہ سستگیں تاکے ءِ پیما بال کنان ات، بلے نی گوات ءِ ہمراہی ءَ نہ، بلکیں وت گوات ءَ تیلانک دیان روان ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔